بابا اسان چئون ٿا ته سنڌ ڪنهن جي پيء جي جاگير ناهي، سنڌ سنڌي قوم جو تاريخي وطن آهي. سنڌ سنڌين جي آ. سنڌ سنڌين جي آ، آهي، رهندي. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. يهان عاشق نبي ڪي يهان عاشق علي ڪي يهان عاشق صحابه يهان عاشق حسيني. بيهون ٿا اليڪشن ۾ ته وونٽ نه ٿا ڏيو، بيهون ٿا مسيت ۾ پگهار نه ٿو ڏيان. رکي ٿو ڪو ڇوڪرو ڏوهٽ ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري. سي مڇي آ سي ٻاڪرو آ سي ڪسٽر آ سي شگر فري آ ملي جو پيٽ آ يا تيل جو ڊرم آ ڇا. وري فون ڇو ڪئي اٿئي؟ ائين مڙئي ماڻهو ڪندو آ هڪ ٻئي کي فون. رڳي هڪ ننڍڙي ڳالهه ٻڌاء ٿوري. پڇ. اهو مڙس اٿئي يا اڃا انتظار ۾ آهين ته ڪڏهن نه ڪڏهن ڪندين. وري هاڻي هنن کي ووٽ ڏيا. مان کي ناهي ووٽ ڏيڻو توکي شوق آ ته ووٽ وڃي تون ڏي مون کي نه ڏيندم. پوء اها جيڪي سنگت ۾ مجبور ڪندا آهو نه پوء صفا پر دل چوندي آ ته بس اٿ هاڻي ڪنهن کي ڏيڻو آ ووٽ. اڄ تائين مون کي ڪنهن به نه چيو آهي ته تون منهنجي دنيا آهين. شايد مان ڪنهن جو ڳوٺ آن. رڳو اسان جو جوڙ ناهي ٽٽل پر گهڻن جا ٽٽل هوندا. جن کان جوڙ ٽٽندا آهن انهن کي خبر پوندي آهي ته جوڙ ڪهڙي شيء آهي. او جوڙ ۾ ٽوڙي وڇوڙي هيڻو حال آ ڪيو. جيڪو پاڻ ۾ ٻه يار ويڙهائي، جيڪو ٻئي پاسا ويٺو کائي، هٿ مٿي ڪري چئو اهو ڪير آهي؟ ڪارا جوڙا تون روز نه پاء متان ڪنهن کي وڻي. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. ابي آجا آج اسڪي سنڌي ۾ ليتي هين ڪائي تو انهي ڇورا. توهان جي گهر. کير وارو بي روز ويچارو در در کير پڄائي ڏسندا آهيون پوء به کير ۾ پاڻي مليل ته ناهي. امان چوندو هو تون سڄي دنيا کان سهڻو آن. دوستو امان ڪوڙ ته نه هڻندو نه. اڄ اخبار ۾ آمريڪي وزير جو بيان هيو ته پاڪستان هڪ غريب ملڪ آهي. ڇا پاڪستان هڪ غريب ملڪ آهي؟ پر انهن کي اها ناهي خبر ته پاڪستان ۾ هڪ سنڌي قوم رهندي آهي جيڪا لعنت به لک جي ڏيندي آهي. دل تازي ڀڳي آهي، وڏي چوٽ لڳي آهي، برباد ڪري ويو ڪو آهي مون کان پري ويو. مون کان محبوب منهنجو. ڪراچي صوبه چاهيي. سنڌ سنڌين جي آ. مر ويسون سنڌ نه ڏيسون. شوباز ماڻهو مون کي پسند ڪونه هوندا آهن. مغرور ماڻهوء جا به ٿورا ڏينهن هوندا آهن. ٿورا ڏينهن هوندا آهن، ٿورا ڏينهن هوندا آهن، ٿورا ڏينهن هوندا آهن. ڪڏهن ڪڏهن ويٺي ويٺي سوچيندا هوندا ته ضمير توهان کي چوندو هوندو يار هي ڇا ٿو ڪرين تون؟ ڇو ضمير چوندو؟ مان ضمير جو ڪو قرض آهيان ڇا جا چوري ڪيو آهي ضمير جو اسان کي چوندو ڇا ٿو ڪرين؟ ضمير ڀا پاڻ منٿون ڪيو اسان کي 5000.